بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, کی حال چال ہیں تھوڑے؟ اج دی نویں ویڈیو لے کے حاضر ہوئے ہیں. تھنوں پچھلی ویڈیو دکھایا سی کہ کمبائنڈ ہارویسٹر کنک وڈدا وا, تے جڑا اوہدا فوس ہوندا وا اوہدی توڑی چیپر بناندا وا. جڑی آ کنک وڈی پئی آ, بھریاں پائیاں پئیاں تھوڑے سامنے, یہ پہلے ریپر نہ وڈی, پھر یہ بھریاں پاندی ہے لیبر, اس تو بعد یہ گایا جا تریشر دے. تھوں اسی دکھاواں گے کہ کس طرح یہ گایا جا. دیکھ لو ساری کنک جن بھی کنک اج ساری گانی ہے. اللہ رکھے خیر. پچھلی ویڈیو دکھایا سی کہ چیپر توڑی بنا وا, وہی توڑی کس طرح کی ہوں, جی تریشر آ وہی توڑی کس طرح کی. جیڑی یہ کمبائن ہارویسٹر کنک گائی جاتی ہے وہ تھوڑا موٹا کنک فوس ہوتا, جیڑی تریشر کنک گائی جاتی ہے بالکل صاف. ہم اسی کنک بھی دکھاواں گے کہ کس طرح کنک کڑتی ہے. بھائی روک لا رہا وا, بھائی روک لا پا کھیل ٹائم کھیل بعد نو بندہ آیا. ہاں بھائی دانے پا رہے ہیں.
ਜਿਹੜੀ ਲੇਬਰ ਆ ਭਰੀਆਂ ਪਕੜਾ ਦਿੰਦੀ ਹੈ, ਮਸ਼ੀਨ ਦੇ ਉੱਤੇ ਭਰੀਆਂ ਦਿੰਦੀ ਹੈ। ਉਹ ਜਿਹੜੀ ਖਾਲੀ ਜਗ੍ਹਾ ਨਜ਼ਰ ਉਹ ਕਣਕ ਨਿਕਲੀ ਹੈ ਹਜੇ। ਤਕਰੀਬਨ ਕਾਫੀ ਸਾਰੀ ਕਣਕ ਪਈ ਹੋਈ ਹੈ ਪਿੱਛੇ। ਜੇ ਕਿਸੇ ਦੇ ਦੋਸਤ ਨੂੰ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਹੋਵੇ ਲਾਈਕ ਅਤੇ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ ਨਾ ਭੁੱਲੇ। ਨਵੀਆਂ ਨਵੀਆਂ ਵੀਡੀਓ ਦੇਖਣ ਵਾਸਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ, ਸਾਨੂੰ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਫਿਰ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ।